السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کل ہم نے آیت نمبر 77 تک پڑھا تھا، جو لوگ ساتھ اور روانگی کے ساتھ۔ آج ہم اس سے آگے شروع کرنے والے ہیں۔ جنہوں نے ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا ابھی تک، وہ ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو دبا کر، تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو آپ کو جلد مل سکے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَمِنْهُمْ الف پیش میں الف پیش میم میم زریہ می میم زریہ می یا پیش وایو یا پیشوا یو امیو امیو نون زبر نا نون زبر نا امیون امیون لا يعلمون الكتاب لا يعلمون الكتاب الا امانی الا امانی وَإِنْهُمْ وَإِنْهُمْ إِلَّا يَظُنُّونَ الا یظنون فا زبر فا فا زبر فا وا زبر یا وی وا زبر یا وی فوی فوی لام دو پیش لام لل لام دو پیش لام لل لام زیر لام لیل لام زیر لام لل لام زبر لا لام زبر لا فویل للہ فویل للہ زال زیر یا زی زال زیر یا زی نون زبر نا نون زبر نا فویل للذین فویل للذین یا زبر کاف یک یا زبر کاف یک کاف کے اوپر اس کو بولا جاتا ہے جزم۔ یہ آپ کو کتنی دفعہ پیچھے بھی آپ کو بار بار بتایا جا رہا ہے کہ اس کو بولا جاتا ہے جزم۔ جہاں جزم ہوتی ہے اس الفاظ کو ساکن کر کے پڑھا جاتا ہے۔ اب زیادہ ہم جوڑ نہیں کرتے، اس لیے کہ پیچھے ماشاءاللہ کافی ہم نے جوڑ کیے ہیں۔ اب جہاں ضرورت پڑی زیادہ مشکل الفاظ ہوگا وہاں ہم جوڑ کریں گے۔ توجہ کے ساتھ ذرا سماعت فرمایا کریں۔ یا زبر کاف یک یا زبر کاف یک تا پشتو تاپشتو یکتو یکتو با پیش وابو با پیش وابو یکتبو یکتبو نون زبر لام نل نون زبر لام نل یکتبو نل یکتبو نل کاف زرکی کاف زر کی تا کھڑی زبر تا تا کھڑی زبر تا با زبر با با زبر با یکتبون الکتاب یکتبون الکتاب بأیدیہم بأیدیہم ثم یقولون یقولون ھذا ھذا من عند اللہ من عند اللہ لیشتروا لیشتروا به ثمنا قلیلا قلیلا فا زبر فا فا زبر فا وا زبر یا وی وا زبر یا وی فوی فوی لام دو پیش لام لل لام دو پیش لام لل لام زبر لا لام زبر لا فویل اللہ فویل اللہ ہا پیش میم ہم ہا پیش میم ہم فویل لہم فویل لہم مما کتبت کتبت ایدیہم ایدیہم وویل لہم وویل لہم مما یکسبون یکسبون وقالوا لن تا زبر تا تا زبر تا میم زبر سین مس میم زبر سین مس سین زبر سا سین زبر سا تمسا تمسا نون زبر نون نن نون زبر نن نون زبر الف نا نون زبر الف نا تمسنا النار تمسنا النار رب شروع رب شروع تمسنا النار تمسنا النار الا ایاما معدودہ ایاما معدودہ قل اتخذتم قل اتخذتم الف زبر تا ات الف زبر تا ات تا زبر تا تا زبر تا اتا اتا خا زبر زال خز خا زبر زال خز اتخذ اتخذ تا پیش میم تم تا پیش میم تم اتخذتم اتخذتم عند اللہ عند اللہ عند اللہ عہدا عہدا فا زبر فا فا زبر فا لام زبر یا لین لام زبر یا لین فلین فلین یا پیش خا یخ یا پیش خا یخ فلین یخ فلین یخ لام زر لی لام زر لی فلین یخلی فلین یخلی فا زبر لام فل فا زبر لام فل فا کو لام کے ساتھ ملانا ہے کیونکہ لام کے پر شد ہے۔ فا کو لام کے ساتھ مشدد کر کے پڑھیں گے۔ فا زبر لام فل فا زبر لام فل لام کھڑی زبر لا لام کھڑی زبر لا یخلف اللہ یخلف اللہ
حبشه فلن يخلف الله يخلف الله عهده عهده أم تقولون على الله على الله ما لا تعلمون بلا من كسب سين زبر يا سي يا زري سي حمزة زبر آ سيئة تا دو زبر واتاؤں سيئاتاؤں وا زبر وا سيئاتاؤں الف زبر آ حا زبر الف حا تا زبر تا تت سيئاتاؤں وأحاطت به خا زبر خا طا زیر یا مد طی حمزہ زبر آ خطیئہ تاپشتو خطیئاتو ہا الٹا پیشہو خطیئاتو فأولئك أصحاب النار هم فيها خالدون والذين آمنوا وعملوا الصالحات وا زبر وا عين زبر ع وع ميم زرمي وعمي لام پیش والوس صاد کھڑی زبر صا وعملوا الصالحات لام زرلی وعملوا الصالحات حا کھڑی زبر حا تا زرتی وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون وإذ أخذنا ميثاق بني ألف زير سين إس را زبر ألف مد را إسراء حمزة زير يا إي لام زبر لا إسرائيل لا تعبدون إلا الله وا زبر وا با زیر لام بل وا زبر الف وا وبالوا لام زیر لی دال زبر یا دئی نون زرنی وبالوالدين إحسانا الف زیر ہا سین زبر الف صا إحسان نون دو زبر وانو إحسانا وا زبر وا إحسانا دال زیر لام زل إحسانا وذل تا پیش را قر پا کھڑی زبر با إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة حافظ حس نون دو زبر وانو حسناؤ نون کو واو کے ساتھ مشدد کرنا ہے واو کے اوپر شد ہے نون دو زبر وانو حسناؤ وا زبر وا حسناؤ
و حسنا و الف زبر آ الف زبر آ حسنا و آ حسنا و آ قاف زیر یا قی قاف زیر یا کی قاف کو یا کی طرف کھینچے گی قاف کو یا کی طرف یعنی مائل کرے گی قاف زیر یا قی قاف زیر یا کی حسنا و اقی حسنا و اقیم پیش و مس من پیش و مس سوا زبر سا سوا زبر سوا لام کھڑی زبر لا لام کھڑی زبر لا تا زبر تا تا زبر تا حسنا و اقیم الصلاة حسنا و اقیم الصلاة وآتوا الزکاة وآتوا الزکاة ثم ثم تولیتم تولیتم إلا إلا قلیلا منکم قلیلا منکم وأنتم وأنتم معرضون معرضون وإذ أخذنا وإذ أخذنا ميثاقكم ميثاقكم لا لا تسفكون تسفكون دماءكم دماءكم ولا تخرجون ولا تخرجون أنفسكم أنفسكم من دياركم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون تشهدون ثم أنتم ہا کھڑی زبر مد ہا کھڑی زبر مد ہا کھڑی زبر مد ہا حمزہ پیش او حمزہ پیش او ہا او ہا لام زبر الف مد لا لام زبر الف مد لا حمزہ زیر ای حمزہ زیر ای ہا اولائی هؤلاء تا زبر قاف تق تا زبر قاف تاق تا پشتو تاپشتو تقتو تقتو لام پیش والو لام پیش والو نون زبرنا نون زبرنا تقتلون تقتلون أنفسكم أنفسكم وتخرجون وتخرجون فريقا منكم فريقا منكم من ديارهم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وا زبر وا زبر وا الف زیر یا ای الف زیر یا ای یا زبر الف یا یا زبر الف یا و ای یا و ای یا تا پیش واتو تا پیش واتو و ای یاتو و ای یاتو تا پیش ممکم تا پیش منکم و ای یاتوکم و ای یاتوکم اسارا أسارى تفادوهم تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون. دوستو آج ہم نے آیت نمبر 85 تک روانگی کے جوڑوں کے ساتھ پہلے پڑھا ہے. آئیے اب روانگی کے ساتھ سماعت فرمائیں. بسم اللہ الرحمن الرحیم. ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون. فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون
هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون وإذ أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون। दोस्तों, आज हमने आयत नंबर 85 तक जोड़ों के साथ और रवानी के साथ पढ़ा है। हमारी इस वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें, लाइक करें, कमेंट करें और तवज्जो के साथ समाअत फरमाएं। शुक्रिया।